Ассаламу алейкум, бинандаҳои гиромӣ. Аз шарии муфассали барномаи иттилоотии ахборро аз телевизиони Тоҷикистон Мансуратон мегардонам. Имрӯз дар барнома баргузории машварати кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо иштироки сарвазир ва ҳайати ҳукумати мамлакат. Яке аз роҳҳои пешгирӣ аз паҳншавии бемории сироятии COVID-19 вакцинатсияи аҳолӣ ба муқобили ин беморӣ аст. Вакцина AstraZeneca ё вакцина ки инро айни ҳол дастрас аст, вакцина CoronaVac дар муддати на кам аз 2 ҳафта дар организм алаки антитела пайдо мешавад. Таъмини саривақтии беморхона, дорухона ва муассисаҳои кӯмаки аввалияи тиббӣ бо маводи дорувори. Кишоварзӣ яке аз соҳаҳои асосӣ ва пешбарандаи иқтисодиёти ноҳияи Нуробод, васеъ намудани майдони кишти картошка ва таъмини бозори истеъмолӣ. Самти асосии хоҷагиҳои деҳқонӣ картошка парварӣ буда, деҳқонон ҳамасола аз заминҳое дар ихтиёраш буда, аз 10 то 30 тона картошка истеҳсол мекунанд. Ба истиқболи ҷашни 30 солагии истиқлоли давлатӣ дар ноҳияи Носири Хусрав то имрӯз 98% иншоот мавриди баҳрабардорӣ қарор дода шуд. Шарҳи пурраи хабарҳо. Имрӯз дар қасри миллат асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо иштироки сарвазир, муовинони сарвазири ҷумҳурии Тоҷикистон, роҳбари дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе, ёрдамчиёни президент ва роҳбарони як қатор вазорату идораҳои давлатӣ машварати корӣ доир карданд. Дар кори машварат масъалаҳо вобаста ба омодагӣ ба санаи муҳими таърихӣ, 30 солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон, оид ба омодагӣ ва баргузории ҷаласаи шӯрои сарони давлатҳои аъзои созмони ҳамкории Шанхай, инчунин дигар чорабиниҳои муҳими ҷумҳуриявӣ мавриди баррасӣ қарор дода шуд. Оид ба омодагӣ ва баргузории ҷаласаи ҷашнии шӯрои сарони давлатҳои аъзои созмони ҳамкории Шанхай, ҳисоботи сарвазири ҷумҳурии Тоҷикистон, раиси кумитаи тадоркот оид ба омодагӣ ва баргузории ҷаласаи шӯрои сарони давлатҳои аъзои созмони ҳамкории Шанхай, Қоҳир Расулзода шунида шуд. Сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ба ҳукумати кишвар супориш доданд ки барои татбиқи амалии нақшаҳои созандагию бунёдкорӣ ҷиҳати сазовор истиқбол гирифтани ҷашни умумимиллии истиқлоли давлатӣ ва дар сатҳи баланди мизбонӣ баргузор кардани чорабинии сатҳи баланди минтақавӣ 20 солагии таъсисёбии созмони ҳамкории Шанхай тадбирҳои мушаххас амалӣ карда шавад. Ба мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоятҳо, шаҳру ноҳияҳо ва ташкилоту идораҳои давлатӣ ҷиҳати омодагии ҳаматарафа ба маъракаи зимистонгузаронӣ, захираи кофии маводи хӯрокворӣ ва сӯзишворӣ, таъмини муассисаҳои иҷтимоӣ ва аҳолӣ богармӣ супориш дода шуд. Вазорати маориф ва илм ва мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоятҳо ва шаҳру ноҳияҳои кишвар дастур гирифтанд ки ҷиҳати саривақт анҷом додани таъмиру таҷдиди муассисаҳои таълимӣ ва омодагии иншооти соҳа ба соли нави таҳсили 2021-2022 чораҷӯӣ намоянд. Ба вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ супориш дода шуд ки ҷиҳати пешгирӣ аз паҳншавии бемории сироятии COVID-19 вакцинатсияи пурраи аҳолиро таъмин намуда дар байни мардум корҳои фаҳмонадиҳиро барои риояи қоидаҳои беҳдоштӣ ва санитарӣ пурзур намоянд. Супоришҳои дигар ба вазорату идораҳои дахлдор вобаста ба барқарор кардани оқибатҳои офатҳои табиӣ, расонидани кӯмакҳои моддӣ ба зарардидагон, таъмини нақшаи кишти такрорӣ ва ҷамъоварии беталафӣ ҳосил дода шуд. 20 июл Идди Саиди Қурбон. Ба ин муносибат асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мардуми шарифи Тоҷикистонро табрик намуданд. ҳамватанони азиз, ҳамаи шуморо ба муносибати фарорасии Идди Саиди Қурбон, ки яке аз маросими дини мубини ислом ва иди суннатии мардуми мусулмони мо мебошад, самимона табрик мегӯям. Маҳз ба шарофати истиқлоли давлатӣ шароити мусоид фароҳам омад, ки сокинони кишвари мо расму оин ва ҷашну идҳои таърихӣ, миллӣ
و دینی خود را آزادانه استقبال نمایند. ایدی سید قربان بسیار عنصرهای نیکی انسان دوستانه دارد که شخص مسلمان با انجام دادن آنها می تواند صاحب اجر و ثواب زیاد گردد. دستگیری یتیمان و معیوبان، بیماران و پیرانسالان، پاس خاطر گذشتگان، عیادت پیوندان و خیش و تباران، اظهار همدردی به عزاداران و خیر و احسان به آیله های کمبیزاعت و شخصان بیمار از جمله سنت و فضیلت های خاصی ایدی قربان می باشد. یعنی هر یک شخصی خیرخواهی که امکانیت مساعد مالیوی دارد به یتیمان و معیوبان و شخصان کمبیزاعت و احتیاجمند دست یاری دراز می کند. باعث قناعتمندی است که در کشور ما در عرفه اید و ایام دستگیری مادی و کمک به احتیاجمندان از جانب مؤسسه‌های دولتی، شخصان سخاوت پیشه و همت بلند و صاحبکاران و تاجران به عنعنه نیک تبدیل یافته است. فرهنگ اسلامی بهترین ارزش‌های معنوی حیاتی از قبیل آموزش علم و معرفت، خیر و سخاوت، پاکیزگی و نکوکاری، زحمت دوستی، رفاقت و دوستی، سازندگی و بنیادکاری و تحملگرایی را تلقین کرده اهل جامعه را همیشه به اجرای چنین عملهای نیک هدایت می نماید. یکی از سنت‌های دیگر عید قربان انجام دادن مراسم قربانی به حساب می رود. هموطنان ما باید در خاطر داشته باشند که قربانی در دین اسلام یک رکن استثنایی بوده. انجام دادن آن از قدرت و توان هر یک شخص وابسته می باشد. یعنی فقط شخصان می توانند مراسم قربانی را انجام دهند که اهل خاندانشان از هر جهت تأمین بوده، فرزندان و اعضای آیله آنها از هیچ چیز تنقیصی ندارند. همچنین خاطر نشان می سازم که هنگام برگزاری مراسم و عیدهای ملی ما باید با تعصب، خرافات و اسرافکاری و زیاده‌روی راه ندهیم. حکمت سازندگی و آبادکاری، رحم و شفقت، همدیگر فهمی و مهربانی و کمک به محتاجان و کمبیزاعت‌ها را از خاطر نبراریم. همدیارانی عزیز، سال دویم است که ما عید قربان را در شرایط پهن‌شوی بیماری سرایتی کووید 19 جشن می‌گیریم. حکومت تاجیکستان هنوز از آغاز پیدایش این بیماری جهت پیشگیری کردن پهن‌شوی آن در بین اهالی کشور تمام چاره های ضروری و امکان پذیر را عملی نمود. از جمله سیتات جمهوریوی آید به پیشگیری سرایت کرونا ویروس تأسیس داده شد که وظیفه آن تشکیل و تنظیم و هم آهن ساختن فعالیت تمام ساختارهای دولتی در سمت پیشگیری کردن پهن‌شوی این بیماری می باشد. طبق توصیه متخصصان ساحه طب، یکی از راه‌های اساسی پیشگیری
از بیماری سرایتی کرونا ویروس ماس ریایه قطعی قایده های بهداشتی شخصی و جمعیتی می باشد. بنابراین از کل هموطنان گرامی خواهش می نمایم که بخاطر حفظ سلامتی خود و دیگران در خانه، جای کار و جایهای جمعیتی قایده های بهداشتی و نظام رفتار از جانب متخصصان وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی توصیه شده و قرارهای ستاد جمهوری را به طور قطعی رعایت نمایند. خصوصا در روزهای تجلیل عید قربان از گشت و گذار بی‌مورید، آراستن دسترخوان سرخرچ و اشتراک در معرکه های سر آدم خودداری کرده رعایه فاصله اجتماعی و استفاده نقاب های محافظتی را فراموش نسازند. دولت و حکومت تاجیکستان برای پیشگیری کردن پهشوی میمبعده بیماری سرایتی کرونا ویروس و تبابت شخصان گرفتار این بیماری تمام تدبیرها را عملی می نماید. با در نظر داشت چنین وضع شهروندان مملکت نیز باید احتیاطکار باشند و به مسئله سلامتی خود و نزدیکان و پیوندانشان بی اهمیتی نکنند. هموطنان عزیز ما همچنین با در نظر داشت وضع مرکب جامعه جهانی، خوشسالی، کمابی و بالاروی نرخ محصولات باید به مسئله های استفاده عاقلانه و ثمرناک زمین، هرچی بیشتر استحصال کردن محصولات کشاورزی، ذخیره مواد غذایی در هر یک آیله و صرفه سرشتکاری اعتبار اولین درجه دیاند. امروز سیاست پیش گرفته دولت برای هر یک فرد جامعه امکانیت فراهم آورده است که به خاطر روز به روز بهتر ساختن زندگی خود و رشد و آبادی وطن عزیزمان با زحمت بنیادکارانه مشغول شده در پیشرفت و تأمین آسودگی آن سهمی مناسب خود را گذارد. از این لحاظ اطمینان دارم که هر یک شهروندی با ننگ ناموس تاجیکستان در برابر انجام دادن فریضه های دینی برای استقبال سزاوار جشن بزرگ 30 سالگی استقلال و آزادی وطن محبوبمان سهمی از زنده خیش را با اشتراک فعالانه در کارهای سازندگی و بنیادکاری می گذارد. با اظهار همین نیت و آرزوهای نیک بار دیگر همه شما هموطنان گرامی را به مناسبت فرارسی عید قربان تبریک گفته به هر یک شما تنسیاتی و خاطر جمعی و در خاندانتان خیر و برکت را آرزو می نمایم. عید سعید قربان مبارک باشد همدیاران عزیز. ستاد جمهوریوی اوید با پرزور نمودن چوره های زیدی اپیدیمیوی و پیشگیری از انتقال و پهنشوی بیماری سرایتی کووید 19 در جمهوری تاجیکستان از شهروندان مملکت احترامانه خواهش می نماید که وابسته به پهنشوی با سرعت موج نوی بیماری کرونا ویروس در اکثر کشورهای منطقه و جهان و افزایش سرایت شدگان این بیماری در روزهای تجلیل عید قربان از گزارایندن همه گونه معرکه های پرخرج و سر آدم خودداری نماید.
با در نظر داشت تاثیر شدید و عاقبت های مرگ‌آور داشتن بیماری سیرتی کرونا ویروس نو به تمام ساکنان مملکت توصیه داده می شود که در روزهای عید قربان از گشت و گذار بی‌مورد و آراستن دسترخوان سرخرج نیز خودداری نمایند. در این شب و روزها رعایت قطعی قاعده های گیگین شخصی و جمعیتی، فاصله اجتماعی، استفاده نقاب های محافظتی و دستپوشک های طبی در داخل واسطه های نقلیات و جای های جمعیتی حتمی می باشد. همین گونه طلبات یعنی فاصله اجتماعی، پوشیدن نقاب محافظتی و دستپوشک های طبی باید در مسجد ها نیز هنگام ادای نماز رعایت کرده شود. ستاد جمهوریوی با توجه تمام هموطنان می رساند که دولت و حکومت مملکت برای پیشگیری کردن پهنشوی بیماری سیرتی کرونا ویروس و تبوبات شخصانی گرفتاری این بیماری تمام تدبیرها را عملی می نماید و شهروندان مملکت نیز باید احتیاط کار باشند و به مسئله سلامتی خود و نزدیکان و پیوندانشان بی اهمیتی نکنند. ادامه اخبار. با مقصد تنظیم نرخ محصولات در بازارها و گذرانیدن کارهای فهماندهی در بین صاحبکاران و فروشندگان بازار از جانب خدمات ضد انحصاری نزد حکومت جمهوری تاجیکستان در بازارهای شهر دوشنبه سنجش مشترک گذرانیده شد. تدبیر مذکور اگر از یک جانب به تنظیم درآوردن نرخ محصولات از جهت اجتماعی اولین درجه که نرخهایشان تحت تنظیم دولتی قرار دارد مساعدت نماید، از جانب دیگر در تقویت دانش حقوقی صاحبکاران نیز سام میگذارد. گزارشی خبرنگاران ما. با مقصد حفظ حقوق استعمال کننده و تنظیم نرخ در بازار استعمالی از جانب کارمندان خدمات ضد انحصاری نزد حکومت جمهوری تاجیکستان در بازارهای کمونالی شهر دوشنبه سنجش مشترک گذرانیده شد. تدبیر مذکور اگر از یک جانب به تنظیم درآوردن نرخ محصولات از جهت اجتماعی اولین درجه که نرخهایشان تحت تنظیم دولتی قرار دارد مساعدت نماید، از جانب دیگر در تقویت دانش حقوقی صاحبکاران نیز سهم می‌گذارد. هر یک خریدار هنگام خرید مال و محصولات به نمود ظاهری آن تمغه، کاغذ، جای نگهداری و مهلت استعمالی آن توجه می‌نماید. این را به انابت گرفته خدمات ضد انحصاری نزد حکومت جمهوری تاجیکستان در سمت حفظ حقوق استعمال کننده و پیشگیری از واردات محصولات پسیفت پیوسته تدبیرهای ضروری را عملی می سازد. ضمن سنجش ها در بازارها بین راهبریت و صاحبکاران کارهای فهماندهی گذرانیده شده، نرخنامه محصولات در پهلوی هر نمودی محصولات آویزان کرده شد. گذرانیدن چنین سنجش ها از جانب کارمندان این نهاد یکجا با ساختارهای محلی و دیگر مقامات ادامه دارد. سنجش نشان داد که با وجود تاکیدها هستند صاحبکارانی که با استفاده از فرصت محصولات را با نرخ بلند به خریدار پیشنهاد می نمایند. چنین عملها در کارخانه واحد دولتی بازار دهقان به مشاهده رسید. نظارت به اساس بالا بردن نرخ های محصولات منتظم عملی کرده شده و وابسته به کمودی های آشکار گردیده طبق قانونگذاری چاره‌جویی کرده می شود. با مقصد به اهالی دسترس نمودن محصولات با نرخ ارزان در یک گوشه بازار مهرگان نمایش فروش محصولات کشاورزی و دیگر مواد نیاز اولیه تشکیل کرده شده است که ساکنان و مهمانان از آن می توانند مواد دلخواه خود را خریداری نمایند. نسبت به عاملان قاعده وینکنی هایی که در رفت سنجش از جانب اولین آشکار کرده شدند، سندهای حقوقی تهیه و تصدیق کرده شدند. چنین کارهای فهماندهی این بد نیست در بازارها جهت تنظیم نرخ انجام داده شده، نظارت از بالای نرخ محصولات و خودسرانه بلند برداشتن نرخ پیشگیری کرده می شود. ادامه اخبار. با اطلاع متخصصان صحه طب، یکی از راههای پیشگیری از پهنشوی بیماری سیرتی کووید 19 در برابر رعایت حتمی طلبات بهداشتی واکسیناسی اهالی بر مقابل این بیماری میباشد. حکومت جمهوری تاجیکستان در سمت مبارزه و پیشگیری از بیماری سیرتی کرونا ویروس و تامین اهالی با واکسینا تدبیرهای ضروری را عملی نمود. طبق مقررات امروزها شخصان از 18 سال بالا با استثنای زنان حامله ایمونیزاسیا کرده میشوند. گزارش همکارانمان. واکسینا گذرانی یکی از تدبیرهای مهم و سری وقتی دولت و حکومت جمهوری تاجیکستان در سمت مبارزه و پیشگیری زیادشوی بیماری سیرتی کووید 19 به حساب می رود. با مقصد تامین نمودن امنیت سانیتاری و اپیدمیولوژی اهالی مملکت، پیشگیری پهنشوی سیرتی نوی کرونا ویروس در سراسر جمهوری 22 مارس سال 2021 قرار حکومت جمهوری تاجیکستان درباره گذراندن ایمونیزاسیا بر ضد بیماری سیرتی کووید 19 در جمهوری تاجیکستان تصدیق گردیده، طبق قرارات شخصانی از 18 بالا با استثنای زنان حامله‌دار همه طبقه های اهالی مرحله به مرحله ایمونیزاسیا کرده می شوند.
موافقی تعینات واکسینه ها توسط مطابقت و آماده ساختن ارگانیسم انسان به محافظت طبیعی و نظام مسئولیت کار میکند. ویروس ها و باکتری های مورد هدف را تشخیص می نماید و مقابل آنها مبارزه می برد. گذراندن واکسینه یگان مونیگی جدی ندارد و همون دولت هایی که خود به مانند آستریا، استونیا، لیتوا، لاتویا، همین دانیا، ایسلندیا، ایتالیا، بلژیک، لومیرا، تایلند همون دوره شکلی که من مبارک کردم در یک مقدار هفت به همون بخیر گرفته شدن بعدن تا 11 نفر فعال رسیدگی بود. این حالت های اثبات شد که بعد گذراندن اکسپرتیز طبی معلوم گردید که حالت های فوتی که در بعد گذراندن واکسین آسترازنیکا که به وقوع آمدن این حالت ها به واسطه وابستگی داشتن به خود بیماری های همردیفی که همون بیماری ها داشتن، علاوه بیماری های گیموفیلیا، بیماری های خون. عین حال یگون مونیگی نسبت به گذراندن واکسین آسترازنیکا نیست. من بسیار احترامونه خواهش میکردم از مردم شریف تاجیکستان که هرچی بیشتر هرچی زودتر ما باید که از واکسیناسیای ضد بیماری کووید 19 گذاریم، به خاطر که در حالت خروج بیماری یعنی میتواند که آن همین خروج رو شخصانی که به واسطه واکسین گرفتن امین باشند. در حالت یک قسمی که دچار میشود به این بیماری بعد گرفتن خود همین واکسین هم میتواند خود همین بیماری رو به عریضه گذراند. یکی از سبب های گذراندن همین واکسین هست هم آن همین است، چون که در ارگانیسم وقتی که ما موشک میگذرونیم خود همین واکسین آسترازنیکا یا واکسینی که این عین حال در دست است، واکسین کرونا واک، در مدت نکم از دو هفته در ارگانیسم علاقه آنتیلا پیدا می شود، یعنی این معنی اون را دارد که در حالت وارد گردیدن سیرویت علاقه سیرویت کووید 19 خود همه ارگانیسم می تواند که با مقابل همین سیرویت مبارزه برد و این بسیار مهم است. از اون مرکه که حاضر آغاز شده است و رفته استفاده است خودداری نکند. با شدت پهنشوی بیماری سیرویتی کرونا ویروس کووید 19 در یک قطار کشورهای عالم، ساکنان را ضرور است که رویه گیگن شخصی و جمعیتی فاصله اجتماعی را رعایت نمایند. در صورت بی اهمیتی احتمالیت افزایش بیماری در بین اهالی بیشتر میگردد. با اطلاع متخصصان صحت یگانه راه پیشگیری این بیماری سیرویتی امگذرانی و رعایت حتمی طلبات بهداشتی میباشد. رشدی با ثبات کشور از سالمی جامعه و هر فردی آن وابسته است. سالمی من نیز از رشدی با ثبات کشور ضرور است. پس ساکنان مملکت را ضرور است که با ترس و هراس داده نشده حتما واکسین گیرند. من علاقه واکسینای دویم را گرفتم و سلامتیم نیز خوب است. با ساکنان نیز توصیه می دهم که با مؤسسه های تندرستی رفته از ایمنیزاسیا گذرند. در این صورت ما می توانیم ملت را سالم نگاه داریم. رعایت طلبات ضروری گیگینی و بهداشتی از جمله امگذرانی بر ضد بیماری سیرویتی کووید 19 عامل ثمرناکی تامین سالمی است. با نظر داشتی این باید با مسئولیت بلند در جرایان امگذرانی اشتراک نمود، زیرا سالمی هر فرد کشور سالمی جامعه و تامین رشد با ثبات دولت می باشد. منوچهر سلیمان، بهادر حسن، اخبار. در اساس دستور سپارش‌های رهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان با مقصد تقویت مبارزه بر ضد کرونا ویروس کووید 19 و تامین سریع‌وقتی بیمارخانه‌ها، داروخانه‌ها، مؤسسه‌های کمک اولیه طبی با مواد دارواری، مخصوصاً دارواری ضد ویروسی، دستگاه‌های حرارت‌سنجی و مال‌های طبی مقدار ضروری موادهای ذکر گردیده به مملکت وارد کرده می‌شود. در 6 ماه سال 2021 با تاجیکستان هم با نظرداشت کمک های به بازگشت و هم از جانب شرکت های دارواری کننده به مبلغ 604 میلیون و 732434 سومانی مواد دارواری، دستگاه های تشخیصی و مال های طبی وارد گردیدند. زلفیه رحیم‌زاده معلوماتی بیشتر میدهد. با نظرداشت پنجشنبه سیرویت کووید 19 که تمام جهان را نگران نموده است، حکومت جمهوری تاجیکستان و خدمات نظارت دولتی تندرستی و حفظ اجتماعی اهالی همچون مقامات مسئول جهت تامین داروخانه و بیمارخانه ها با مواد دارواری، محلول های آنتی‌سپتیکی و دیگر مال های طبی از تمام امکانات ها استفاده برده، در اساس شرطنامه های همکاری با شرکت های داروارید کننده مقدار ضروری دارواری را به مملکت وارد می نمایند. بیشتر مواد دارواری وارد شده را در سال روان داروهای ضد ویروسی تیماتسین، الگافرون، ازیترومیتین، کالیداویر، سیکلافرون، کاگاتل، لوافلاکساتین،
اربیدول، ریباویرین، تیماگر، امیکاتین، ویفرون، کیپفرون، آنافرون، محلول‌های رینگر، محلول‌های آنتی‌سپتیکی، دست‌پوشاک، حرارت‌سنج و دیگر مول‌های طبی ضروری همه روزه استفاده می‌شده تشکیل می‌دهد. از خدمات نظارت دولتی تندرستی و حفظ اجتماعی اهالی اطلاع دادند که تمام دارواری‌های وارد گردیده وابسته با در نظر داشتی وضعی به عمل آمده و جهت دسترسی سری وقتی بیماران گرفتاری کرونا ویروس با دارواری‌های ضد ویروسی و معالجه درست خریداری گردیدند. در 6 ماه سال 2021 به مملکت هم با در نظر داشتی کمک‌های به بازگشت و هم از جانب شرکت‌های داروارید کننده به مبلغ 604 میلیون و 732434 سومانی دارواری، دستگاه‌های تشخیصی و مول‌های طبی وارد گردیدند. واردات دارواری 6 ماه سال 2021 از واردات دارواری 6 ماه سال 2020 به مبلغ 275 میلیون و 796103 سومانی زیادتر است. حکومت جمهوری تاجیکستان تمام امکانات ها را استفاده نموده جهت تامین نمودن بیمارخانه و مؤسسه های طبی و پروفیلاکتیکی شهر و ناحیه ها با دارواری، تبابت سری وقتی بیماران، پیشگیری پهنشوی سرایت کرونا ویروس در حدود مملکت، چاره های قطعی و مشخص را شبانه روزی عملی نموده ایستاده است. همزمان در این برابر متخصصان خدمات مذکور، متخصصان مقامات های دیگری نظارتی در موردی در دایره قانون فعالیت کردن داروخانه ها، معاشرت خوب داشتن با میزوجان و از روی ایمان و انصاف و فروش گذاشتن داروواری ها منتظم کارهای فهماندهی میگذرانند. متخصصان خدمات نظارت دولتی تندرستی و حفظ اجتماعی اهالی تاکید نمودند که در این دوره حساس اهالی باید به تهلوکه دادن نشود و در حالتی در خود احساس نمودن علامت های حرارت بلند، درد مشک ها، سوزش قفس سینه و سلفه باید نه به بیمارخانه ها بلکه به درمانگاه منطقوی و یا طبیب اویلوی مراجعه نمایند، چون که در اکثر حالات حدود بیمارخانه میتواند منبع سرایت باشد و بیمارانی که در وضعیت سبکترند میتوانند در شرایط خانه با پرگی با رعایت حتمی قاعده های گیگینی، نگاه داشتن فاصله اجتماعی از دیگر اعضای اویله و تفسیه دختران تبابت یابند. باید دانست که سرچشمه تمام بیماری ها این رعایت نگردیدن قاعده های گیگینی و حالات های سانیتاری و بهداشتی است. بهودان گفتند طبیبی من با غیر من کسی نیست. از این رو تازگی و احتیاط کاری مهم است. زلفر امزاده، بهادری قربان، عبیدالله سیولی، اخبار. موضوع دیگر، کشاورزی یکی از ساحه‌های اساسی و پیشبرنده اقتصادیات ناحیه نوآباد به حساب رفته، دهقانان برای زیاد نمودن میدان کشت و استحصال کارتوشکا از زمین‌های موجوده عاقلانه و ثمرانه استفاده می‌برند تا در تامین امنیت آذوقه‌واری سهم خود را گذارند. گزارش دیگر محمود در این خصوص. در ناحیه نوآباد با گذشتن به شکل‌های نو خواجگی‌داری، شماره خواجگی‌های دهقانی افزوده، میدان کشت زراعت‌ها و استحصال محصولات بیشتر گردید. از جمله مجموع عمومی محصولات کشاورزی دوام سال جاری 59 میلیون 680 هزار و 700 سومانی را تشکیل نمود که نسبت همین دوره سال گذشته 102% یا اینکه 1 میلیون 586 هزار سومانی زیاد می باشد. سمت اساسی خواجگی های دهقانی کارتوشکا پروری بوده، دهقانان همه ساله از زمین های در اختیارش بوده از 10 تا 30 تونه کارتوشکا استحصال میکنند. این است که سال تا سال استحصال کارتوشکا زیاد شده ایستاده است. سال روان با مساعد آمدن باد و هوا در مقایسه به سال گذشته، اهل زحمت خواجگی های ناحیه نوآباد با کشت زراعت های کشاورزی به خصوص کارتوشکا پیشتر شروع کرده بودند. این است که در حدود یک قطار جماعت های دهات از جمله سفید چشمه، موجی خرف، خومدان، اهل زحمت خواجگی ها کشت کارتوشکا را افزایش داده، نشو نمای قطعه ها در حالت خوب قرار دارد. با گفت متخصصان ساحه کشاورزی، در صورت سروق به جا آوردن قاعده های اگرتکنیکی، تامین نوری های مینرالی، تخمی های خصیفت کارتوشکا و آبمانی شبان روزی قطعه های موجوده، حاصل ناکی زمین های کارتوشکا زار را باز هم بیشتر خواهد کرد. ناحیه نوآباد ناحیه اگراری بوده، آن یکی از ساحه های افضلیان خواجگی خلق به شما رفته. مردم به شنوندن نوهای کارتوشکای تاجیکستان، پیکاس، بگروزا، الادین و گالا که آنها به شرایط اقلیم ما مطابق بوده، دهقانان از هر یک گکتر 150 تا 200 سنتنری حاصل فراوان به دست می آورند. کشگردان عامل اساسی حاصل ناکی زمین ها می باشد. از این رو دهقانان به کشگردان و تخمی های خوش صفت دقتی اولین درجه داده تا که حاصل فراوان استحصال نمایند.
Боду ҳавои соли равон барои кишти зироатҳои кишоварзӣ хеле ҳамусоид омад. Азиро аҳли заҳмати хоҷагиҳо аз заминҳои дар ихтиёрашон буда, оқилона ва самаранок истифода бурда, майдони кишти зироатҳоро дар қиёс ба соли гузашта боз ҳам зиёд карданд. Соли гузашта дар майдони 20 гектар картошка корида будем. Аслан зиндаги мо аз ҳисоби ҳамин картошка парварӣ аст. Ин соли худовон гуфтем ки буд кишти картошкамонро зиёдтар кунем. То ки ба бозори дохилаи худи ноҳия ин шаҳри Душанбе таъмин карда бутунем. Мардуми ноҳияи Нуробод дар партави ҳидоятҳои президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат, муҳтарам Эмомали Раҳмон аз ҳар як порча замини дар ихтиёрашон буда самаранок истифода мебаранд, то ҳосили фаровони картошка, ғалла, мева ва дигар намуди маҳсулоти заруриашонро истеҳсол намоянд. Дар ин радиф, истифодаи оқилонаи заминҳои назди ҳавлигӣ ва президентӣ боиси фаровонии маҳсулоти ҳар як хонаводаи мардуми кӯҳистон шудааст. Участка на дехалиги му 30 сотика ташкил медиат. А 30 сотика 15 сотика картошка коридагай. Бақияи замин боқимонда зироатҳои лубёги, каду, ҷавари, болгар, пиёз, гашниче зироатҳое ки дар хоҷагӣ истифода бурда мешавад, корида шудаги аст. Агар деҳқони асил аз сари сиқл меҳнат намуда аз участкҳои на дехалиги мувофиқи супориши ҷаноби олӣ ки 1 метр замин я сафакорона истифода барад, хоҷагиша хӯронда ва пӯшонда метавонад ва ба бозори иқтисодӣ бароварда метавонад. Иқлими маҳал ва шароити ноҳияи Нуробод барои рушди соҳаи кишоварзӣ хеле ҳамсозгор буда. Ҳамасола бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон тадбирҳои зарурӣ роҳандозӣ мегардад, то бадин васила майдони кишту истеҳсоли маҳсулоти маҳаллӣ аз ҷумла картошка ва ғалла марҳила ба марҳила афзояд. Идигули Маҳмуд, Додарҷони Мирзозода барои барномаи ахбор аз ноҳияи Нуробод. Боришот ва борони жолаи рӯзҳои гузашта дар ноҳияи Лахш боиси фаромадани сел гардид ки дар натиҷа чанд мавзеи асосии канали Ғулама хароб ва пур аз лою шағал шуд. Айни ҳол бо истифода аз техникаҳо мавзеҳои харобгардидаи канал барқарор ва лою шағали дохили он тоза карда шуда, оби полизӣ ба кишоварзон интиқол дода шуд. Нуриддини Қурбон ва Баҳриддини Исмониддин аз рафти корҳои бартарафсозии канал гузориш медиҳанд. Селе ки дар натиҷаи борону жолаи пуршиддати рӯзҳои охир дар ноҳияи Лахш фаромад ба канали Ғулама таъсир расонд. Дар натиҷаи фаромадани сел қисматҳои канал рахна гардида, дохили он пур аз лою шағал гардид, ки дар натиҷа интиқоли оби полизӣ муваққатан қатъ гардид. Бо назардошти ин ҷиҳати саривақт тоза кардани канал ва барқарор кардани мавзеҳои харобгардидаи он тадбирҳои муҳим амалӣ карда шуд. Аз ҷониби масъулони пойгоҳи Ҷиргатол Институти боғу токпарварию сабзавоткории Академияи илмҳои кишоварзии Тоҷикистон канали Ғулама аз сел ва дигар ҷисмҳои кӯҳӣ тоза карда шуд. Агар оқибатҳои борону жола саривақт бартараф карда нашаванд, дастрасии деҳқонон бо оби полизӣ мушкил мегардад ва ин боиси талаф ёфтани зироати кишшуда махсусан майдони картошка хоҳад гашт. Канали Ғулама 35 километр дарозӣ дошта, тавассути он зиёда аз 2000 гектар замини кишоварзии 4 ҷамоати ноҳия бо об таъмин карда мешаванд. Ҳамасола бар асари боришот, фаромадани сел ва сангпораву шағал аз доманакӯҳҳо чанд қисмати канори канали Ғулама хароб шуда таъмирталаб мегардад. Саривақт тоза кардани канал имконият фароҳам сохт, ки оби полизӣ ба кишоварзон интиқол дода шавад. Бояд зикр намуд, ки аз ҷониби пойгоҳи Ҷиргатол Институти боғу токпарварию сабзавоткории Академияи илмҳои кишоварзии Тоҷикистон дар ҳамкорӣ бо агенти беҳдошти замин ва шарикони рушд ҷиҳати ба гардиши кишоварзӣ ворид намудани заминҳои бекорхобида заҳбуру заҳкашҳо марҳила ба марҳила тоза карда шуда истодаанд. То имрӯз бо истифода аз техникаҳо қариб 20 километр заҳбурҳо тоза карда шуда, ҳолати мелиоративии заминҳо беҳтар карда шудааст. Пойгоҳи Ҷиргатоли Институти боғу токпарварию сабзавоткории Академияи илмҳои кишоварзии Тоҷикистон дар ноҳияи Лахш дорои бештар аз 200 гектар замин буда, соли равон дар қисми зиёди замин картошка кишт карда шудааст. Асосан дар заминҳои пойгоҳ 18 намуди тухмии картошка парвариш карда мешаванд. Ҳоло дар қитъаҳои таҷрибавӣ нашъунамои ниҳоли картошкаҳо афзоиши хуб дошта, олимони соҳа дар самти уфаридани
تخمیهای خوشصفتی به اقلیم مطابق پیوسته کارهای علمی را راه‌اندازی می‌نمایند. علمان در اساس برنامه دولتی رشد اکادمی علمهای کشاورزی تاجیکستان در پایگاه اینستیتوت جیرگتال کارهای علمی را براه مونده تخمیهای کارتوشکای به اقلیم مطابق و به کسلی‌ها و سردی تباور از جمله نوهای محلی تاجیکستان سرخاب و خارجی را نیز پرورش می‌نمایند. طبق اطلاع سال روان کارتوشکا پروران ناحیه لخش و رشت قریب 80% از تخمی نوی سرحاصل تاجیکستان کشت کردند که حالا نشونمای خوب دارد. از حساب تخمی های آفریده علیمان کارتوشکا پروران خصوصا دهقانان ناحیه لخش با تخمی کارتوشکای خوشصفت تامین کرده می شوند. در برابر پرورش تخمی کارتوشکا همزمان گندم نیز کشت کرده شده از جانب علیمان سوها نوهای حاصلده آن آفریده می شود. به اندیشه متخصصان سوهای کشاورزی و دهقانان اگر تخمی کارتوشکا به اقلیم مطابق نباشد به دست آوردن حاصل فراوان غیر امکان است. علیمان سوها را ضرور است که کارهای علمی را در سطح ضروری براه مونده کشاورزان را با نوهای گوناگون تخمی های به اقلیم مطابق و حاصلده تامین نمایند. نوریدین قربان، بهردین اسمانیدین از ناحیه لخش برای برنامه اخبار. تدبیرهای آمادگی با استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در ناحیه به نام ناصر خسرو وسعت بیشتر پیدا میکند. تا امروز 98% انشاءات به نقشه گرفته شده مورد بهره برداری قرار داده شده. در روزهای گرامی داشت از این صحنه‌های تاریخی میدان پرچم و نشان دولتی، بازار مرکزی، دیگر انشاءات معیشی و خدمت‌رسانی به استفاده داده می شود. گزارش عبدالرزاق عزیز و زبیدالله قادر از ناحیه ناصری خسرو. مطابق به امر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در رابطه با گرامیداشت سطح بلند از 30 سالگی استقلال دولتی، مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه به نام ناصر خسرو نقشه چارابینی ها تاسیس شده در همین زمینه هدف های آبادکارانه را مورد تطبیق قرار دادند. منفرش کنی بیشتر از 5 کیلومتر راه های سال ها باز خراب و ولنگار این ناحیه افتابی، روشنمایی شاهراه اساسی، انجام تدبیرهای سبز و خورمگردانی، نصب شعار و نوشتجات تجسمگر وحدت و یکدیگر فهمی و صحنه های خاطرمان ملت از تصمیم های آبادانه به افتخار این صحنه های بزرگ ملی ارزیابی می شوند. تا این مدت 98% انشاءات به نقشه گرفته شده مورد بهره برداری قرار گرفته. اکنون تا روزهای استقبال جشن باز بیشتر از 15 عدد انشاءات دیگر را ساخته به استفاده می دهند. با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه به نام ناصر خسرو در مرکز ناحیه میدان پرچم و نشان دولتی را بنیاد کردند که در نظر است ابتدای ماه سپتامبر سال روان به یک گلگشت و موضع پسندیده ساکنان ناحیه تبدیل یابد. بنیاد مجسمه ناصر خسرو و تجدید قصر فرهنگ با مرام جریان دارد. در آبادانی ناحیه مذکور صاحبکاران با ننگ و ناموس حصه ارزنده میگذارند. بخشیده به جشن 30 سالگی استقلال دولتی در ناحیه ناصر خسرو 85 شهر به نقشه گرفته شده بود. از تورین دوره ما نقشه را به اجرایت اجرا کردیم. 108 شهر به استفاده دادیم و بغیر از این 108 شهر استفاده به استفاده داشته ما در 28 شهر دیگر ساختمان رفته شده است. باوری داریم که تا جشن 30 سالگی استقلال همه این شهرها را به استفاده داده میبتن در کاری آبادانی دوام میتیم. سالهای طولانی انیخترش از دوره تاسیس یابی تا به امروز ناحیه به نام ناصر خسرو بازار و یا خود مکان تجارت اساسی نداشت. اکنون با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه و صاحبکاران وطنی در مساحت قریب 1 هکتار بازار زمانوی بنیاد نمودند. با مورد بهره برداری قرار گرفتن مرکز بزرگ تجارت مشکلات ساکنان ناحیه برطرف خواهد شد، زیرا برای خریداری کردن مواد آذوقه و عادی ترین انواع غذایی ساکنان ناحیه به بازارهای ناحیه شهری توس می روند. در سطح جماعت های محل نیز روند اقدام های آبادانی خوب به نظر رسید. در دایره نقشه تصدیق گردیده در همه روستاهای ناحیه آشخانه، مرکزهای تجارتی سودا، حمام، سرتراشخانه و میدانچه های ورزشی بنیاد کردند. تنها در حدود دهات استقلال 8 انشاءات در عرفه انجام یابی قرار دارد که روستای استقبال از این صحنه های فرخنده مورد بهره برداری قرار می گیرند. 30 سالگی استقلال جمهوری تاجیکستان ما اقدام گرفتیم که همجای داره فروشی، مغازه روزگار و یک آشخانه، دویم آشخانه برای توی جشن مراسم ها وای می شد. با آینده با سر کار داریم که دیگر
انشاءات سازیم. در نظر است که تو انتهای ماه آگوست انشاءات مذکور پوره به انجام رسیده با استفاده سپرده می شوند. در دایره صلح های رشد دهات، سیاحی و هنرهای مردمی قامت افروختن همه گونه بنا و انشاءات افتخاری دلیل بی بحث عملی گردیدن سیاست آبادکارانه سرور دولت تاجیکستان در یک گوشه دوردست وطن ارزیابی می شود. عبدالرزاق عزیز و عبدالله قادر ناحیه به نام نوسید خسرو اخبار. با استقبال سازوار جشن 30 سالگی استقلال دولتی در شهر استرافشان نزدیک 480 انشاءات پس از بنیاد و تعمیر کامل مورد استفاده قرار داده می شود. در این برابر با اقدام صاحبکاران ساختمان بناهای بسیار آشیانه استقامتی با جایگیرکنانی مرکزهای سودا و توقفگاههای نقلیاتی در آشیانه های اول ادامه دارد. گزارش مضبوط با بوزوده از شهر استرافشان. استقلال دولتی جمهوری تاجیکستان و دستگیری و غمخاری های پیوسته پریزیدنت مملکت محترم امام علی رحمان امکان فراهم آورد که صاحبکاری خصوصی در ساحت ساختمان و بنیاد و تعمیر کامل انشاءات اجتماعی نیز روبه رشد و انکشاف نهد. در شهر استرافشان باستانی با اقدام صاحبکاران با آرو ناموس و ساکنان خیرخواه و احسانکار جهت استقبال سزاوار از جشن مکرم ملت 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان، بنیاد بناهای بسیار روشانه استقامتی با نظرداشت مرکزهای سودا و خدمت‌رسانی و توقفگاه‌های نقلیاتی جریان تازه گرفته است. صاحبکار وطنی عبدالواحد کلیف برای آباد و نظربازگردیدن یک گوشه تاجیکستان بی‌اشتاسا در خیابان اسماعیل سومانی شهر استرافشان با خرج زیاد از 6 میلیون سومانی بنای 8 آشیانه استقامتی را با مرکز سودا و خدمت‌رسانی بنیاد و به استقبال جشن ملت مورد استفاده قرار داد. امروز در تخانه این بنای زیبا و نظربا تجدید تالار معاصر ورزشی با خرج زیاد از 2 میلیون سومانی در یک جایگی با صاحبکار دیگری موفق شهر استرافشان علاءالدین کلانوف با مرام ادامه دارد که در تاجیکستان کم نظیر است. در پهلوی انشاءات 8 آشیانه با اقدام عبدالواحد کلیف بنیاد انشاءات 10 آشیانه با جوش خروش ادامه یافته ایستاده است که ارزش لایحه‌ویش 8 میلیون سومانی را تشکیل داده از 70 جوره 1، 2 و 3 خانگی زیبا عبارت خواهد بود. دستگیری های اساس گذاری صلح و وحدت ملی پرزیدنت جمهور امام علی رحمان با ما امکانیت داد که ما در رشد تاجیکستان سهم گذاریم. من ما یک بنای 8 آشیانه را سپردیم، حاضر باز یک بنای 10 آشیانه ساخته ایستادهایم. برخوردار از دستگیری و غمخواری های پیوسته رهبریت عالی مملکت و استقبال جشن فرخنده 30 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان، بنای نوخوشانه استقامتی زیبا و نظربا را با فراگیری مرکزهای سودا، داروخانه، توقفگاه نقلیات و دیگر انفراساختارها در مرکز شهر استرافشان بنیاد و مورد استفاده قرار داده، ده‌ها نفر ساکنان را با کار دائمی تامین گردانید. امروز با اقدام این صاحبکار ورزیده در خیابان به نام اسماعیل سامانی مرکز شهر ساختمان بنای استقامتی 12 آشیانه با اوج تازه ادامه دارد. طبق لایحه ساختمان در تخانه بنا توقفگاه برای نزدیک 100 عدد نقلیات گوناگون تمغه سبوگراو و در آشیانه یکم تالار حسن ستراشخانه مرکزهای سودا و خدمت‌رسانی بنیاد گردیده، گرد و اطراف بنای بسیار آشیانه استقامتی گل و گلزار و انفراساکتورهای دیگر ساخته و مورد بهره‌برداری قرار داده میشوند. همینطور در شهر استرافشان با مبلغ‌گذاری صاحبکاران وطنی و برونمرزی و کمک دستگیری اهالی احسانکار جهت استقبال ارزنده از جشن بزرگ استقلال دولتی جمهوری تاجیکستان یکچند انشاءات از 6 تن آشیانه، مرکزهای کامپیوتری، سودا و خدمت‌رسانی، تکمیل آموزش فنهای دقیق، ریاضی و طبیعت‌شناسی، داروخانه‌ها، حمام و کاشانه‌های حسن، انشاءات فرهنگی و فراغتی، کتابخانه‌های معاصر و ورزشگاه و تالارهای زیبا و نظربای ورزشی بنیاد و مورد بهره‌برداری قرار داده، اهالی بی‌شغل با کار دائمی و موسمی فرا گرفته می‌شوند. مضبوط بابازاده از شهر استرافشان برای برنامه اخبار. در شهر وحدت در دایره تدبیرهای آبادانی و بنیادکاری با ابتکار شعبه حفظ محیط زیست و اشتراک فعالانه ساکنان منتظم عملهای اکولوژی و سبز و خرمگردانی برگزار کرده می شود. گزارش محمدعلی عبدالکریم و شکرالله نورالله. در شهر وحدت آمادگی به استقبال از جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با دایره برگزار کردن کارهای سازندگی و بنیادکاری طبق نقشه مقامات اجرایی حکومت دولتی شهر در مرکز و حدود 11 جماعت دهات با وسعت ادامه دارد. با ابتکار بخش محیط زیست در شهر وحدت دوامی سال روان با مقصد تازه آزاده نگاه داشتن محیط زیست مراتبه پنجم است که با شرکت فعالانه ساکنان و کارمندان تشکیلات و مؤسسه های شهر تدبیر اکولوژی اکسیه تازگی محل و تازگی ساحل گذرانیده می شود.
اطلاع داده شد که امروز با سهم فعالانه اهل جامعه شهر در سرگاه دریای کفردیهان که در دوردسترین جماعت دهات رامید جایگیر است، چنین تدبیر تازه‌گردانی و اکولوژی برگزار گردید. موافق نقشه تصدیق کرده شده در حدود شهر وحدت تا امروز 9560 بخت درختان گوناگون سویه افکن، آرایشی و میوه‌دهنده شیرینده شده است. رفتی سبزیشی نهال هایی که در حدود شهر و جماعت های شهر که دهات شیرینده شده است از طرف شعبه حفظ محیط زیست نظارت برده شده، حالا سبزیشون سبزیشی نهال ها زیر نظارت گرفته شده است. دایرو برگزار نمودن تدبیر پاکاری و اکولوژی را مسئولان وسیله مهم و سری وقتی با مقصد پیشگیری از بیماری های سرایتی و حفظ سالمی جامعه ارزیابی می نمایند. بخشیده به 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان، کارمندان شعبه حفظ محیط زیست شهری وحدت با همکاری با کارمندان جماعت دهات رامی در شهرای وحدت رامی در دهه یوروز، تونخرف، شیفور، رامی، پاینو، خوشان و در دیگر دهها با حشری دستجمانه شنبگی گذرانده شده ایستاده است. ما تصمیم گرفتیم که در ساحل دایره کافرنیان همه وقت تازگی، آبادی، آبادکاری گذرانده شود. کارمندان بخش حفظ محیط زیست در شهر وحدت تصمیم گرفتند که تدبیرهای اکولوژی را پیوسته دایر نموده، با این وسیله در باز هم تازه و آزاده نگاه داشتن محیط زیست سهمی ارزنده گذارند. محمد علی عبدالکریم، شکرالله نورالله از شهر وحدت برای برنامه اطلاعاتی اخبار. برنامه اخبار رو ادامه میدهیم. چون دیگر هنرمندان شهر و ناحیه های ولایت مختار کوهستان بدخشان اهل هنر دهه خیدرجه و ناحیه رشتقوعه در مورد احیا و رشد هنرهای مردمی کارهای نظر است به انجام رسانده میشوند. محصول دست هنرمندان ناحیه در نمایشگاه های هنرهای مردمی مقامی شایسته دارد. گزارش از ناحیه رشتقوعه. بانوان هنرمندی دهه خیتارجه و ناحیه رشقلای ولایت مختار کوهستان بدخشان به خاطر احیای هنرهای مردمی رشد هنرهای بافندگی و دوزندگی پیوسته کوشش به خرج میدهند. در اینجا جوان دختران و بانوان بشغل تدر نمایی بانوان صاحبکس و صاحب استعداد جمع آمده با نازکه‌های هنرمندی از نزدیک شناس میگردند. با اعلان گردیدن سال رشد دهها سیایی و هنرهای مردمی هنرمندان تمام منطقه های ولایت مختار کوهستان بدخشان امکانیت پیدا نمودند تا مهارت بلند هنرآفری خود را نشان داده قدیمترین عرف و عادت باشندگان کوهستان بدخشان را از نو احیا نمایند. او اقدام شغل حولی ولایت و ناحیه آموزش کورسوی هنرهای مردمی را تشکیل نمودیم و با این آموزش جوان دختران و زنان خانه‌نشین را جلب نمودیم. در این آموزش ما جوان دختران را با هنرهای قدیمی مردمی شناس نمودیم تا که این هنرهای مردمی قدیمی ما از بین نروند. از جانب بانوان هنرمند در این دهات هنرهایی که زمانی به گوشه فراموشی رفته بودند زنو احیا گردیده، نسل سازنده نازکه‌های هنر را صیقل داده ایستاده است. ما جوانان تلاش برا میکنیم که در یک جایگی با کلان سالان نشسته هنرهای مردمی را از خود کنیم تا که هنرهای قدیمی ملیمون از بین نروند. اقدام پیشوای معظم ملت محترم امام علی رحمان جهت احیای هنرهای مردمی و هنرهای ملی مساعدت نموده، جوان دختران امروزه توسط هنرآموزی بهترین نمونه های هنرها را به نسل های آینده ادامه میدهند. بیننده های عزیز و ارجمند، این بود برنامه اطلاعاتی اخبار. خیر، سلامت باشید.